Madame, Monsieur, bonsoir. Heureuse de vous retrouver pour une nouvelle édition de votre magazine Grand Angle. Ce soir, je vous propose une édition au cœur de l'actualité nationale où il sera question de politique, de social et de sport. Tout de suite, le sommaire. Grand Angle a accompagné les supporters des Lions de la classe pour la rencontre qui les a opposés à l'Algérie au stade de Annaba. Entre espoir et déception, chronique du jour le plus long. Depuis le début de l'insurrection en Libye, des milliers de Marocains ont été rapatriés par la mer et par les airs. Parmi eux, l'Habib, artisan en décoration. Il a laissé derrière lui un pays en guerre, l'insécurité, le traumatisme de la violence. Devant lui, la joie du retour, mêlée aux craintes d'un avenir incertain. Portrait croisé de deux militants aux chemins opposés. Le premier, Khalid El-Hariri, est parlementaire à Jdida. L'autre, Houda Sahli, est associative à Sidi Bornossi à Casablanca. Ils ont en commun la passion du terrain, de la justice sociale, de la démocratie. Tous deux veulent un changement et des réformes. La marche du 20 mars les a réunis. Mais le fossé qui les sépare est toujours grand. المواطن كامل باغي الكرامه ديالو، كلشي باغي هامش من الحريات، كلشي باغي يعبر على رايه، كلشي باغي يشتغل، كلشي باغي يعطي وجهه نظر اليوم في السياسات العامه ديال البلاد. بناء الثقه غادي يكون هو اصعب مرحله في هذا المسار اللي غادي فيه. Le 20 février, des milliers de jeunes ont manifesté à travers le pays pour demander du changement, des réformes. Depuis, chaque semaine ou presque, des citoyens de tous bords se sont joints au mouvement dans tout le royaume. Parmi eux, Houda Sahli, une jeune militante associative de 24 ans de Sidi Bornossi à Casablanca et membre du mouvement du 20 février. Elle a grandi au cœur des problèmes de son quartier. Elle a des idées arrêtées sur la politique et les politiciens qu'elle qualifie de vendus, de malhonnêtes, d'opportunistes. Nous avons voulu croiser le quotidien de Houda avec celui d'un homme politique, justement. Il s'appelle Khalid El-Hariri et il est parlementaire à Jdida pour le compte de l'USFP. Lui aussi a marché le 20 février et le 20 mars, mais avec des objectifs différents. Nous avons essayé de voir ce qui les rapprochait, ce qui les différenciait, comment ils voyaient l'avenir de leur pays. Nous les avons questionnés sur les réformes les plus urgentes et la manière de les mener à bien. Tout de suite, le reportage signé Hicham Karti, Rabi El Aïdouni, Hassan Mhenni et Fouzia Housni. أنا خالد الحريري نائب برلماني على منطقة ديال جديدة أزمور برجديد حزب اتحاد الشراكي القوات الشعبية. انا هدى سحلي، طالبة حقوق سنة ثانية بكلية المحمدية، طالبة في المعهد الإعلام والصحافة الدار البيضاء، مناضلة في جمعية انطلاقة الطفولة والشباب حي البرنوصي، وناشطة في حركة 20 فبراير. هاد الروبورتاج كنعتقد غادي يحاول يعطي واحد جزء من الإجابة العديد من الشباب اللي كيتسائلوا شنو كيديروا السياسيين، شنو كيديروا الاحزاب البرلمانيه اللي كيقولوا ان العمل ديالهم ما عنده فائده. فإلا قدرنا نقنعوا واحد الجزء منهم باللي يمكن هذا العمل عنده شي فائده غادي نكونوا نجحنا في هذا الروبورتاج. كاين روبورتاج اللي مع رجل سياسي عنده موقعه في البرلمان. من بين المطالب اللي حاملها الحركة هي حل البرلمان وإسقاط الحكومة. إذا بغيت نعرف هو كبرلماني كيفاش كيفكر، كيفاش كيتجاوب معه وكيفاش كيتفاعل مع المطالب ديال الحركة 20 فبراير. Dimanche 20 mars, à Casablanca, quartier d'Erb Omar, devant l'immeuble historique de la CDT et avec Feyrouz comme fond sonore, des militants de tout âge ont investi le lieu. Aujourd'hui, ils sont rodés à l'exercice entre sit-in et marche. Houda Sahli a été de toutes ces manifestations.
De Facebook où l'activisme a commencé, ils ont transporté leurs revendications dans la rue. Et en tête, liberté, dignité, bonne gouvernance, démocratie. Houda a choisi d'être le porte-voix des problèmes de son quartier. Elle a rejoint le mouvement en janvier et est devenue un de ses membres les plus actifs, les plus motivés. Première rencontre entre Houda et Khalid. Lui marche généralement en famille. Il retransmet sur les réseaux sociaux via son téléphone photos et impressions de la marche. Un véritable cyberdéputé. En termes de slogan, le choix est de taille. C'est ce pourquoi les partis politiques ont milité depuis des années. Ils continuent à le faire, mais il y a eu une baisse de rythme dans ces réclamations. Des jeunes comme lui, comme ceux que vous voyez ici, ont repris le flambeau. Et donc, ils ont remis tout ça d'actualité. Heureusement qu'ils sont là, parce que nous, on était un peu plus en arrière. Le 20 février et le 20 mars, les partis n'avaient donné aucune consigne claire pour participer ou pas au sit-in et marche. Khalid El-Hariri voulait être en phase avec la jeunesse de ce pays. الصباح فايقه واجده نزلت هنايا مع 8 كنت هنايا وبديت الاجتماع ديالي. اجتماع ولكن شحال الاسبوع اللي فات شحال درتوا اجتماع باش تنظموا هادشي؟ يوميا اجتماعات في الليل؟ يوميا في الليل ما بين الجمعه عامه وما بين الاجتماعات ديال اللجان الوظيفيه. والمطالب ديالكم بقى هي بقى نفس المطالب واخا الخطاب ما رقاش المطالب ديالنا. الاشياء اللي كتطلبوا بها حل البرلمان وحل الحكومه ياك؟ حل البرلمان وحل الحكومه وتوسيع هامش الحريات العامه والفرديه. كاين شي كلاسمون البريوريتي الاولويات ديالي؟ اول حاجه ملكيه برلمانيه، ولكن هذه تغيير الدستور، تغيير الدستور واخا كامل ما فيهش توابت ولا هادو نعالجوهم وهادو لا، كامل خصو يتعاون. بغينا الشباب يخدم، بغينا الشباب يخدم وبغينا تغيير الدستور لا والو، بغينا مصالح الشعب يحقق. Au cœur d'une manifestation, difficile de faire un débat d'idées avec des arguments. L'instant est plus aux revendications, condamnations et les slogans tiennent le haut du pavé. Mais à la fin de la marche, chacun est curieux du parcours de l'autre, de ses idées. الحركه انخراط فيها كان مع جونفي ولا شي حاجه ياك بدايه السنه دونك ماشي قديم والعمل السياسي ما عمره ما كان انا في العمل السياسي ولكن امل ان جميع الناس كلهم كيديروا السياسه، كاين اللي واعي بها كاين اللي ما واعيش بها، كل واحد من المنطلق ديالو. العمل الحزبي ما كنمارسوش، العمل الحزبي ما دخلش. داكور واخا كنت كنفكر في واحد الوقت لكن ما طريقه الخدمه ما كتعجبنيش. فضلت انا نبقى في المجتمع المدني ونخدموا بالتنسيق مع التنظيمات كامله. حقيقه هذا مدخل كيسمح لعدد ديال الشباب انه يتحك مع هذا العالم السياسي ولا الحزبي. هذا ديك الساعه كيشوف الا اقتنع بالطريقه باش كيشتغلوا هذا راه غادي يمشي معاه.
ما اقتنعش كيبقى في العمل الجمعوي مع الاحزاب دائما عندهم المواطنين هو ذاك الصوت الرقم اللي غادي يحتاجوه في كل محطه انتخابيه من بعد كينساهم. ماشي دائما وماشي كلهم، ولكن عندك الحق في جزء كبير من هذاك الحزب ولا هذاك السيد اللي باغي يترشح، اشنو مقدم انت لهاد المواطنين اللي كاينين في هذه الرقعه الجغرافيه؟ شنو مقدم ليهم؟ كيفاش غتضمن لهم انك غادي تمارس او غادي تنفذ هذيك الوعود اللي كنتي؟ هذا هو الدور. Enfin, le débat s'installe, et aussi des promesses que chacun transporte l'autre dans son univers. دابا غنمشيو للمنطقه ديال البيت الجديد اللي هي جزء من الدائره الانتخابيه اللي كنشتغل فيها. اعتقد ان هذه الزياره غتبين للهدى وللشباب اللي غادي يشوفوا من بعد ان العمل ديال البرلماني بحال اللي غادي نمشيو مثلا المجلس ونحضروا لواحد الجلسه، ان العمل يمكن يبدا في اشياء بسيطه جدا. Première escale dans une commune rurale à l'extérieur de la ville. Khalid El Hariri a été sollicité par les habitants en tant que parlementaire pour avoir un passage à niveau qui permette à leurs enfants de franchir la voie en toute sécurité. هنا كاين مدرسه هي كتبان لكم، هما الدراري واقفين هنايا. هاد الدراري ساكنين ورا السكه ديال القطار، هاي السكه كتبان، الدواور ديالهم السكن ديالهم ديال الجهه، معنى هذا ان كل صباح خصهم يجيو وكيقطعوا السكه باش يجيو للمدرسه ديالهم، وفي العشيه كيجيو من المدرسه عاوتاني وكيقطعوا السكه بحال اللي كتشوف راهم دابا كيقطعوا تما. انت تعرف الخطر اللي كيمثل القطار. Et pour résoudre le problème, le député a fait marcher ses réseaux. شفت مع المدير ديال المكتب الوطني للسكك الحديديه. في الاول قال لك حنا ما عندناش ميزانيه لهاد لي باساج كلهم، ولكن بقينا معاه بشويه بشويه حتى داروا واحد البرنامج فيه زادوا شي 12 باساج من بير جديد حتى الازمور، ما كانوش مبرمجين عاد زادوا برمجوهم، هذا واحد منهم. دابا تبنى هذا الشيء، ولكن دابا شحال هذه من الشهر وهو في نفس الوضعيه. دونك خصو عاوتاني يتحرك باش تسولهم علاش حابسين هنايا، شنو كيتسناو باش يكملوا العمل ديالهم. Deuxième escale, autre commune rurale, Khalid El Hariri est ici reconnu, interpellé, salué. Normal, dans ce douar, les habitants se souviennent de l'aide qu'il a apportée pour régler un problème vital. هذه جماعة الغديرة، هذه جماعة لاصقة كبير جديد، جماعة قروية ما عندهاش إمكانيات كثيرة، مداخل كثيرة. هاد الجماعة عندها واحد المشكل، هو أن الماء اللي كاين ملي كيحفروا البيار ما كاينش الماء حلو، كاين الماء مالح، فما كيقدوش يشربوا منه، كيشربوا منه البهايم يمكن، ولكن الناس ما كانوا كيشربوا. فشنو كانوا كيجيو من هاد الدواور هنايا، كيمشيو غالبا حتى البير جديد 5 كيلومتر باش ياخذوا الماء، ولا كانت واحد العوينه اخرى لهذا الشيء. كانوا خصهم يفيقوا مع 4 الصباح 5 الصباح باش يشدوا السيرفيس، باش تجي نوبته مع ديك 8 9 ديال الصباح باش كيسقي وعاد كيرجع. عدد ديال الدراري ما كانوش كيمشيو للمدرسه على قبل، حيت كان خصهم يمشي يجيب الماء. ملي دار هذا المشروع ساهل، ماشي حاجه معقده. كاين واحد لو شاتو دو ها هو هنايا، جابوا القوادس، كاين العوينه هنايا، وكاين شي 8 ولا شحال دابا وصلنا 8 ولا مع 13 8 د العوينات دابا اللي كاينين. كل عوينه درنا لها جمعيه ديال الناس ديال هذا، وكل جمعيه عندها واحد مسؤول هو اللي كياخذ، هو اللي مكلف كيخلص لاغاديج، حيت الماء كيخلصوه وكيتخلص من عند الناس بالماء. بطبيعه الحال الناس جاتهم رخص بزاف من داك الشيء اللي كانوا كيخلصوا، فهم مستعدين يخلصوا. كاين غير التدخل، غير التليفون بعض المره، ولا غير الاجتماع كيحل المشاكل. دابا هذه كيشربوا منها واحد على حسب 300 ولا 400 الناس، غير هذه 300 و 400 الناس ضربها في 8، ها انت عندك تقريبا واحد 2000 و 3000 الناس ما كانش كتلقى الماء، فقط لان كان واحد المشكل اداري بين جوج ديال المؤسسات. بعض المرات كنبقاو في المشاريع الكبرى والميزانيات الكبرى والملايير، ولكن راه غير بعض المرات غير مشكل صغير كيعطي واحد الاثار ما كيتصورش. Malgré le côté positif de ces initiatives, Houda s'étonne. Est-ce que ce n'est pas de